السلام علیکم پیارے بچوں، کیسے ہو؟ آج ہم اگلی مشق کرنے والے ہیں، تو آپ میرے ساتھ پڑھیے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میم لام زیر مل، لام زبر لا، ملہ دال نون پیش دن، ملدن ہا پیش ہو، ملدن ہو وقف، ملدن۔ میم را زیر مر، را با زبر رب، مر رب با زیر بی، مر ربی کاف زبر کا، من ربک وقف، من ربک۔ میم سا زبر مس، واو لام دو زبر ول، مس ول لام زبر لا، مس ول ہا میم پیش ہم، مس ولہم وقف، مس ولہم۔ غین زبر غا، فا واو پیش فو، غفو۔ را را دو پیش رر، غفور را زبر را، غفور را۔ حا یا زیر حی، غفور رحی۔ میم دو پیش من، غفور رحیم وقف، غفور رحیم۔ میم میم زیر میم، با عین زبر با، میم با دال زیر دی، میم بعدی وقف، میم بعد۔ حمزہ زبر آ، میم زبر ما، آما دال میم دو زبر دم، آمدم با زبر با، آمدم با۔ عین یا زیر عی، آمدم بعی۔ دال دو زبر دن، آمدم بعیدن وقف، آمدم بعیدا۔ کاف زیر کی، را الف زبر را، کرا۔ میم میم دو زیر میم، کرامم با زبر با، کرامم با۔ را زبر را، کرامم برا، را زبر را، کرامم بررا۔ تا دو زیر تین، کرامم بررت وقف، کرامم بررا۔ سین زبر سا، میم یا زیر می، سمی۔ عین میم دو پیش عم، سمیعم با زبر با، سمیعم با۔ صاد یا زیر صی، سمیعم بصی۔ را دو پیش رن، سمیعم بصیر وقف، سمیعم بصیر۔